پاکستان تحریک انصاف ءِ راہشون محمد رحیم کاکڑ، سردار حسن شاہ، جمیل بوستان ایڈوکیٹ، احمد شاہ ایڈوکیٹ، ضیاء الحق ءُ نعمت کاکڑ ءُ اے دگراں کوئٹہ ءَ ہوار تیوگیں صوبہ ءَ لین ءِ بندش ءُ گیس پریشر ءِ کمی ءِ سرا بژنی درشان کتگ۔ گوشتگ کہ گیس ءُ لین ءِ ترسیل ممکن جوڑ کنگ بہ بیت۔ ہاسیں وڑا کوئٹہ ءَ 50 لکھ آبادی ءِ شہر انت۔ کوئٹہ ءَ گیس ءُ لین ءِ بحالی ءُ پریشر بحالی یقینی جوڑ کنگ بہ بیت۔ پیپلز پارٹی ءِ امیدوار پی بی 45 عالی حاجی علی مدد جتک ءَ گوشتگ، ما یکجا بوان ءَ دمگ ءَ چہ بے روزگاری ءُ پدمنتگی ءَ ہلاس کنیں۔ ما مہلوک ءِ ہزمت کنگ ءِ سرا بیسہ ایر کنیں۔ اے ہیال ءِ درشانی حاجی علی مدد جتک ءَ گرینڈ شمولیتی اجتماع ءَ چہ تران کنان ءَ کتگ۔ اے موہ ءَ میر ممتاز بنگلزئی، پشتونخوا میپ، موسی خان مینگل جمعیت، رشید مینگل ءِ بی این پی، چشکہ آفتاب مری، اللہ مری ءُ اے دگراں وتی گل ءَ چہ مستعفی بوان ءَ پیپلز پارٹی ءَ ہوار بوگ ءِ جار جتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم سارت ءُ ہشک انت۔ چیزے دمگاں موسم جمبری ءُ ساچان بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -1 ڈگری ریکارڈ کنگ بوتگ، قلات ءُ زیارت ءَ -3 ریکارڈ کنگ بوتگ۔ جماعت اسلامی ءِ نیمگ ءَ بلوچستان ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ قبائلی شور ءُ سلاہی کنونشن ءِ برجم دارگ بوتگ۔ کنونشن ءَ جتائیں سیاسی قبائلی مردماں بہر زرتگ۔ کنونشن ءَ بارڈر بندش، بیگواہیں مردمانی جیڑہ، ٹرالر مافیا ءُ اے دگہ جیڑہانی سرا گپ ءُ تران بوتگ۔ نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءَ ہرابیں موسم ءِ جاورحال ءِ گرابانی لینڈنگ ءُ ٹیک آف ءِ کارکردگی ءَ گہتر جوڑ کنگ ءِ ہاترا ہائی ٹیک انسٹرومنٹ لینڈنگ سسٹم 3B سوبمندی ءَ گوں فعال کنگ بوتگ۔ اے نظام رن وے ءِ سرا سر بئیوکیں ءُ ایر کپتگیں گرابانی راہشونی کنت۔ جوانیں سسٹم 50 میٹر ءِ رن وے ویژول رینج ءَ گوں کم بصری جاوراں ہم گراباں محفوظ لینڈنگ ءَ کمک کنت۔ 30 دسمبر ءَ چہ 3 جنوری 2025 ءِ نیام ءَ بلوچستان ءِ جتائیں دمگاں جمبری بوگ ءِ گمان انت۔ جنوری 2025 ءِ اولی ہفتگی نیام ءَ روبرکتی گواتانی ہوار ہور ءِ سسٹم سرزمین بلوچستان ءَ آیگ ءِ گمان انت۔ 4 جنوری ءَ بگر 6 جنوری ءِ نیام ءَ چاگی، نوشکی، واشک، کاران، مستونگ، کوئٹہ، پشین، چمن ءُ اے دگہ بلوچستان ءِ دمگاں ہور بوگ ءِ گمان انت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ سوسائٹی رجسٹریشن ایکٹ 2024 ءِ سرا دستخط کتگ۔ قومی اسمبلی سیکرٹریٹ ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں گزٹ نوٹیفکیشن ءِ ردا صدر پاکستان ءِ دستخط ءَ پد دینی مدارس رجسٹریشن بل قانونے جوڑ بوتگ۔ ربالکار قومی اسمبلی سیکرٹریٹ ءِ ردا دینی مدرسہانی رجسٹریشن ءِ معاملہ افہام ءُ تفہیم ءَ گوں گیش ءُ گیوار کنگ بوتگ۔ سندھ ءِ شہر نوشہرو فیروز ءَ ٹرالر ءُ وین ءِ ڈیک ورگ ءِ سبب ءَ ہپت مردم بیران بوتگ، 16 ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا لاش ءُ ٹپی دمگی اسپتال ءَ برگ بوتگ انت، ہمودا کہ ہشت ٹپی نگیگیں جاوراں نواب شاہ ءَ برگ بوتگ انت۔ پولیس ءِ ردا درستیں مردم نوشہرو فیروز ءِ سگڑ برادری ءَ چہ سیادی داراں۔ ویل ءِ آماچیں وین آروس ءَ چہ نوشہرو فیروز ءَ واتر آیگ ءَ بوتگ۔ خیبر پختونخوا ضلع ڈیرہ اسماعیل خان ءَ ڈیرہ ٹانک روڈ سرا پولیس ءُ سیکورٹی فورسز ءِ چوکی سرا وتکش تراک ءَ چار سیکورٹی اہلکار ٹپی بوتگ۔ گاڑی ءِ سواریں وتکش بمبار ءَ تحصیل کلاچی نشانگ جوڑ کتگ۔ تراک ءِ آسرا ءَ سیکورٹی فورسز ءَ تاوان رستگ۔ سیکورٹی اہلکارانی نیمگ ءَ چہ تیرگواری ءَ ناشرکار فرار بوتگ انت۔ بنشون ءِ گوشگ انت وتکش بمبگوار ءَ کارمرد بوتگیں گاڑی خیبر پختونخوا حکومت ءِ کمیونیکیشن اینڈ ورک ڈپارٹمنٹ ءِ بوتگ۔ آئی ءَ گوشتگ 10 دسمبر ءَ سرکاری گاڑی قبضہ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف باندا 31 دسمبر ءَ اڑان پاکستان پروگرام ءِ جار ءَ جنت۔ وزارت منصوبہ بندی ءِ ردا اڑان پاکستان 5 سال ءِ قومی اقتصادی پلان ءَ، ہما کہ 2024 ءَ چہ 2029 ءَ داں محیط بیت۔ بنشون ءِ ردا بنجاہی سرکار اے پروگرام ءِ ردا 2029 ءَ برآمدات ءَ سالانہ 60 ارب ڈالر داں گیشی کنت و پروگرام ءِ ردا سالانہ I T graduate ءِ کچ ءَ ہزارانی کچ ءَ گیشی کنگ بیت۔ اڑان پاکستان ءِ مول ءُ مراد پاکستان ءَ 2035 ءَ داں 1000 ارب ڈالر معیشت ءِ بنیاد فراہم کنگ و اے پروگرام ءِ ردا شرح خواندگی ءَ دیمروی دئیگ بیت۔ نوکیں سال ءِ اکتوبر ءَ داں بنجاہی سرکار ءِ وام ءَ 3919 ارب کلدار ءِ مجموعی وڑ ءَ گیشی بوتگ۔ اے نیام ءَ بیرونی وام ءَ کمی گندگ بوتگ۔ اسٹیٹ بینک ءِ دستاویزات ءِ ردا اکتوبر ءَ داں بنجاہی سرکار ءِ دمگی وام ءَ 4635 ارب کلدار ءِ گیشی، چوشکہ بیرونی وام ءَ 710 ارب کلدار ءِ کمی بوتگ۔ حساب ءُ داد ءِ ردا اکتوبر ءَ داں بنجاہی سرکار ءِ وامانی حجم 69114 ارب کلدار بوتگ اَنت۔ ایشی ءِ تہا 47231 ارب کلدار دمگی، 21884 ارب کلدار دری وام ہور اَنت۔ اسٹیٹ بینک ءِ ردا دسمبر 2023 ءَ بنجاہی سرکار ءِ وامانی حجم 65195 ارب کلدار بوتگ۔ نوکیں سال ءِ اولی 11 ماہ ءِ نیام ءَ اوورسیز پاکستانیاں 21.05 ارب ڈالر ارسال کتگ۔ چوشکہ گوستگیں سال ءِ ہمے وہد ءَ رستگیں ترسیلات زر ءَ چہ 31 درسد گیش اَنت۔ حساب ءُ داد ءِ ردا سعودی عرب ءَ نشتگیں پاکستانیاں چہ درستاں گیش 7.29 ارب ڈالر دیم داتگ، ہما کہ گوستگیں سال ءِ ہمے وہد ءَ چہ 38.7 درسد گیش اَنت۔ متحدہ عرب امارات ءَ چہ 6.15 ارب ڈالر رستگ، ہما کہ گوستگیں سال ءِ ہمے وہد ءَ 55 درسد گیش اَنت۔ بنجاہی وزیر منصوبہ بندی ءُ ترقی احسن اقبال ءَ گوشتگ، سول سرونٹ انتظامی معاملات ءَ گہتر انداز ءَ ہلینگ ءِ ہاترا وتی درستیں صلاحیت بروئی کار آرگ باں۔ لاہور ءَ پاکستان ایڈمنسٹریٹو سروسز ءِ مراگش ءَ تران کت۔ آئی ءَ گوشتگ، سول سرونٹ ءِ سرا گہتر ذمہ واری جنگ بیت۔ سول سروس ایوک ءَ ملازمت نہ اِنت، بلکیں مزنیں ذمہ واری اِنت۔ قانون ءُ آئین ءِ حکمرانی ءِ نفاذ ہژدری اِنت۔ کراچی ءِ دزگٹیں روڈ شاہراہ فیصل سرجمیں وڑ ءَ ٹریفک ءِ واستہ پچ کنگ بوتگ۔ ٹریفک پولیس ءِ ردا شاہراہ فیصل ءِ سرا ناتکان پل ءُ ملیر 15 ءَ مذہبی گل ءِ نندانک ہلاس بوتگ۔ 26 دسمبر ءَ چہ بند شاہراہ فیصل ءِ دوئیں نیمگی دگ پچ کنگ بوتگ اَنت۔ کراچی ءِ 13 دمگ سرا مذہبی گل ءِ پارا چنار ویل ءِ ہلاپ نندانک برجاہ اِنت۔ نوشہرہ فیروز ءَ ٹرالر ءُ وین ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا ہپت مردم بیران ءُ 15 ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ویل ءِ آماچ بوتگیں وین آروسیگانی بوتگ کہ ہمانی سیادی چہ تگڑ برادری ءَ اِنت۔ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ ملک ءَ پٹرول ارزان ءُ ڈیزل گران بوگ ءِ گمان اِنت۔ رپورٹ ءِ ردا پٹرول 1 لیٹر ءِ نیاد 2 کلدار ءِ کمی بوگ ءِ گمان اِنت۔ 1 جنوری ءَ چہ ڈیزل ءِ نیاداں 3.62 کلدار 1 لیٹر ءِ اضافہ، 1 لیٹر ءِ گیشی بوگ ءِ گمان اِنت۔ رپورٹ ءِ ردا دیم ءِ 15 روچانی ہاترا پٹرول ءِ نیاد 250 کلدار 20 پیسہ 1 لیٹر ءِ بیت کنت۔ بیپار ءِ بندات ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ تیزی ءِ رجحان اِنت۔ بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ پاکستان اسٹاک مارکیٹ ءَ مثبت رجحان گندگ بوگ ءَ اِنت۔ 100 انڈیکس 1686 پوائنٹ ودی بوان ءَ 113,038 پوائنٹ ءِ سرا سر بوتگ۔